ليفيكتيف ديال المنطقه قاعده 2012 2017 نعم. امشي قلا وعديني يقعدوا الشباب الراشدي ديال الوقتين 20 بابورن امشي قلا امشي لا اللي جبت ديال راشدي يعطيك الصحة مثلا قبل هذيك الشمع دار لا كيستيون كاينك ما كتسمك تاهي وت الحاجة دايرين نسل ثورة ما كتكفى لا كومباني الكترال مازال نسل لي رومور مازال نسل تنشوف غنيون الاخبار اسقارن باللي سميت البريزون تاع بي سي إلي بار لي زيلو سوفران داك اليوم كيزمر وندغرو داكي سمحتي كل دقيقة وندغرو داكي ونكاري اليوم البريزون تاع بي سي نو الكود كومينال اكيني قلا ولا لي ياود اكيني قلا اون 2012 اكيني قلا اون 2012 هذا كاع زمر وندغرو امكاري اليوم امكاري لو سلواي تغيوانت نانك سي l'article 65 du code communal. Le président est déclaré président de l'Assemblée populaire communale le candidat tête de liste ayant obtenu la majorité des voix. En cas d'égalité des voix, est déclaré président le plus jeune des candidats. C'est clair et simple. Mais malheureusement, le Kounzeri صبنت دونك اسمح لك انا ما باش كنا نسفهم ايوا كذا غادي تسول وكاد وجمعنا راه تفهم من استفادتنا فرانسيس المير نعم قران تغيوانت هذه عدي وين يقارن وايض ديال الصوات مالو ساند كيف نسند ديال الصوات وين مزيان راه عدينا غفقرو هكا يعطيك صحيح انا بلا دعاء تسقسينك ايفيكتيفمون كنا نعدى 20 شهور ديال تغيوانت بونكار من بضعت غوانت بونكال نفان تغوانت بونكال صرز نفاتين تمالات ولا شاف قلان ديك السلحو الور نخدم نعرض شاد نسبت دي فاموانيا الغاشي ولا انا on a relancé tous les projets bloqués on a relancé ماشي الا وليتني بلوكين دينا par la mauvaise gestion il y a mauvaise gestion donc on a fait des mains et des pieds pour relancer les projets bloqués pour redonner confiance à nos citoyens. كان مزيان نفان زاكين كاسليمان ان بروجي سوفنا لونتربريز دوبوي 2012 نكوني كنو لونتربريز نبوتي دونك اطاس كنا نفان دي تغوانت بونكاران 37 décharges assez ouvert et roman. Nous avons engagé l'opération de ramassage des ordures ménagères. Donc l'opération qui était lancée, malgré la réticence de tous les élus. Oui, mais on s'est engagé, nous connaissons qui est chargé de l'environnement. Alors on a engagé l'opération نزرب بلي الخصاص نزرب بلي الخصاص مي الناس متنكم ميم وكذا ديالسن ils sont obligés de continuer خاطر لا شينو ومتنو ميتون دار لي باكاروتير وزماس نتكسنشتك on a éliminé une trentaine de décharges publiques بغات تستنى مسبا خاطر نفوض داني سي ليكزيكوتيف بدون فا حتى كاين يتنجل يثقيل دونك كملنا راه توالي ما كل يوم مالا الغاشا نسمح سيسن توالين يضم لكن ديك فردان كل يوم دونك ساكين بزرات كان ذنبيه كانت تفكير وانا ولاش من هذا غوت بونكار نفان كانت تذرين تواتسوت نفان كانت تذرين تواتسوت زمارتي تفذرا تفذرا تفسا يساون تفذرا ازونا ياكو تذرين على كل حد تواتسوت تحريكنا كيشطح مي تيقا قولاش زاد تفذرا هي غير هذيك ثركان لا تذرين تواتسوت دونك مين كش من كل يوم D'ailleurs, je suis pour donner le bilan, après une année, après un passage, du même moment, nous avons dit que dans chaque village, une à deux, trois entreprises. Où les gens une sont, la Chine a fait où les gens ont zéro, un petit projet. Donc le passage, Zina, je vais d'arber. De la Chine a fait et je tiens à remercier. À remercier il y a que les comités de village, les présidents des comités de village qui ont témoigné de la campagne électorale
on a leur faveur, la zone, ils ont tous témoigné des meetings. Tu vois, les Facebook, les pages, les meetings. Voilà, les meetings, c'est en direct. Il y a des comités de village qui ont témoigné, ils ont tous témoigné, témoigné de notre passage à la PCC. C'est pour la première fois. Les comités de village témoigné quant au passage d'un élu de la PCC Boungara. ذا نقيم كان مثل داخل تغيوانت بونيغارا غاس اولي شمس زورو تبدا تنات تغيوانت مفاتين سمعلال معنا امش يعني ليطا نالو لا كاباسيتي تاعها تغيوانت بونيغارا ما يمكنش تفهم ما يمكنش تجامي تفهم. Et oui, c'est une question délicate. Et c'est difficile même d'évaluer les capacités de votre mondial. Parce que il est au-dessus ils sont au-dessus des capacités. Vous avez évalué ça, mais زمرك دينا كان دا شو نفن تبعت بونغارا نفن ان ديزوردر توتال وليش السيرفيس يدنا القماس وليش السيرفيس يقلحون لكن هو ثا الحال انتفض اخدام يونيسان ديبلومون كونتابيليتي خدم ديال الوربانيزم يونيسان ديبلومون جيني سيفيل يخدم ديال السوسيال دونك الخلطه الداخليه ميم خدام فنان مانسن يا طرود بارسيون كي تهضر سير في خدام ديجا اش ديال لي ساليي خاطر ماشي هنا السبان لافايت تغوانت بونكا نسبه لافايت تغوانت بونكا سي لي ريسبونسابل جي لي دي لي ميتيك مازال تناود واش تناود السبان لافايت دو لا كومي بونكا سي لا ريسبونسابل دو سات ابيسي وجانا ميم با يخدم الخدمه دونك ما تسكسو هو كسي ثلاثه دونك ظهرت الخلطه ديالنا دونك لي سيرفيس وغالبا ils sont paralysés. وقلت له انت ترى زداخل. Nous il y a certains projets qui ont été réalisés dans l'anarchie, c'est des projets à 80% à refaire. C'est des projets qui sont à refaire. Il y a le parce que nous بدنا راه باش نريحون لي بروجي إلا تزرمو كساكي قلادي الجزائر تاعش الساكي ما دي انو طابون وتبدا دارني وقارص خدمه المود ديال كون ماشي كان بروجي صراحه il faut le contrôler. القرار سي غادي تزرب الخساره سي شنو بيان سور il faut le contrôler نكون اطاس لي زونطوبر نحبس اطاس لي زونطوب داير بالك 60% سكسنا حملنا راه شنو ما نكون تغوانتنا نحمل ونبغى الخساره تغوانتنا ولا دارنا الخساره جيت ريسبونسابل ديالنا الوغ ونا دارنا الخساره تغوانت تحبسها je suis obligé de faire ça. Mais là, sur le plan financier, la commune, il veut des subventions de l'État. Nous avons voté dernièrement le budget, il couvre 6 mois de salaire. C'est tout. تريد نرجع لا سيبونسيون ديال ليتا باش تخصصنا خدام دونك لا كومينا ولتسكشا ماشي et voilà c'est voilà effectivement ضغط اللي حالا تمرث ولا سمات باشوش تدري مسفوك اقلاض ديال الوقت نتاقى شوف نهار لوستيريتي امشي قوالا لو سيدي تفراس ما لا يلا غيوان تبونكا et c'est زعما دينا تغاون تبونكا c'est un grand chantier ودينا غير كان دينا خاطر ماشي يوث ثغيوان تاع يسال 17 لي زونجا 5 لي شوفور parce que les plans de gestion ont été mal faits au propos de la fonction publique mais qui là l'enquêtement est ni يقن الى كومينا donc nous connaissons des زواره الى قتيني une organisation الزاخل une organisation الزاخل تغوانت دي سيرفيس ما ودينا une organisation nous connaissons même nous غادينا on va faire une assemblée parce que on va essayer de travailler avec eux, on va remettre les services d'abord de la PC sur pied,
nous sommes des ordonnateurs. Donc, on bat